صلاة والسلام سيدي يا رسول الله، صلاة والسلام سيدي يا حبيب الله. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. سبحان الله، سبحان الله. هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم. अगर जन्नत में जाने का अगर जन्नत में जाने का हो इरादा तमामी का, गले में तोक डालो मेरे आका की गुलामी का। की मोहम्मद से वफा, की मेरे आका से वफा, तूने तो हम तेरे हैं। ये जहां चीज है क्या लो। حسن مرشد جو پچائي سبحان سارو. سبحان الله. حسن مرشد جو پچائي سبحان سارو. پچائي مرشد جو پڪو ڪر نظارو. پچائي مرشد جو پڪو ڪر نظارو. هن نظاري ۾ آهي بهاري ادا. هن نظاري ۾ آهي بهاري ادا. هن نظاري آهي دلڙي اجاري ادا. سبحان الله. سبحان الله. هن نظاري آهي دلڙي اجاري ادا. هزارين بيماريون اندر ۾ هيون. هزارين بيماريون اندر ۾ هيون. پر مرشد ڪامل اڪمل جي نظر سان دور، مرشد ڪامل اڪمل جي نظر سان ٿيون. سبحان الله. دور مرشد ڪامل اڪمل جي نظر سان ٿيون. نگاهه مرشد ۾ ये तासीर देखी. निगाह मुर्शिद में ये तासीर देखी. बदलती हजारों की तकदीर देखी. سبحان الله. बदलती हजारों लाखों बेहिसाबों की तकदीर. बदलती हजारों लाखों की तकदीर देखी। अस्सलातो बावाज़े बुलंद चौ चौ चौ। अस्सलातो वस्सलामु. अस्सलातो वस्सलामु अलैका या रसूल अल्लाह। अस्सलातो अस्सलातो वस्सलामु अलैका या हबीब अल्लाह। सुभान अल्लाह। सुभान अल्लाह। मोअज़्ज़ज़ सामीन व हाज़रात। जी मुंहिंजा साईं साईं। आशिकान मुस्तफ़ा, ग़ुलामान मुस्तफ़ा। जी मुंहिंजा साईं साईं। मां अव्हां जे साम्हूं तकरीर जे लाइ न आहियां बीठो बीठो बीठो। सिर्फ़ ऐं सिर्फ़ मोहम्मदी लिस्ट में नालो लिखाईंदमि, नालो ॻणाईंदमि ऐं हुसैनी ग़ुलामो, असां ऐं तव्हां वॾा ख़ुशकिस्मत आहियूं। असां ऐं तव्हां वॾा ख़ुशकिस्मत आहियूं। अॼु टे ईदूं, अॼु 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 टे ईदूं। हिकु ईद ईद उल अज़हा, ॿी ईद जुमे जो ॾींहुं, सुभान अल्लाह। वरी टीं ईद कामिला अकमल मुर्शिद जो दीदार। सुभान अल्लाह। कंहिं आशिक फरमायो आहे न, दीद तेरी होगी ईद मेरी होगी होगी होगी। पर अल्हम्दुलिल्लाह सज्जन आशिकन सज्जन ग़ुलामन जी ईद हर जुमे ते दरगाह हुसैनाबाद कंबर में थींदी आहे। अखियूं हिन गुनाहगारनि जूं हूंदियूं आहिनि, चेहरो मुर्शिद हुसैन कंबर वारे जो हूंदो हूंदो। सुभान अल्लाह। हक़ हक़। हुसैनी ग़ुलामो, असां ऐं तव्हां वॾा वॾा ख़ुशकिस्मत आहियूं जो हिन दजाली दौर में कंहिंजा हथ कंहिंजी दामन में आहिनि, कंहिंजा हथ। پنهنجي دامن ۾ آهن. اسان ۽ توهان جا هٿ آل رسول اولاد علي الله جي ڪامل اڪمل ولي جي دامن ۾ آهن. انشاء الله هن دنيا ۾ به اسان جا هٿ الله جي ڪامل اڪمل ولي جي دامن ۾ آهن. قيامت ۾ به اسان گنهگارن جا هٿ هوندا. اسان گنهگارن جا هٿ هوندا. پاڪ دامن اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جي هوندي. بيشڪ سبحان الله سبحان الله. اسان نڌڻڪا ناهيون، اسان ڌڙڪا آهيون، اسان جو بنياد مضبوط آهي. اي دنيا وارا ائين نه سمجهه ته هي صرف الله الله ڪرڻ ۾ پورا آهن، اسان اهي سچا غلام آهيون، اسان کي الله جو اسم الله الله ڪرڻ به ايندو آ ته اسان کي سرڪار مدينه شهنشاهه مدينه سان نڀائڻ به ايندو آ. بيشڪ سبحان الله. اسان جي دعويٰ به سچي آ ته ان دعويٰ جو دليل به سچو آهي. دعويٰ جو دليل سچو آهي نه؟ ان دعويٰ جو دليل ڪهڙو آهي؟ ان دعويٰ جو دليل ڪهڙو آهي ته سرڪار مدينه شهنشاهه مدينه جي سچي محبت، اهل بيت اطهار جي سچي محبت، اهل بيت اطهار جي سچي غلامي، صحابه ڪرام سان سچي محبت، اولياء ڪرام سان سچي محبت ان رنگ ۾ رنگيو آ ته پنهنجي پير ڪامل اڪمل مرشد حسين قمبر واري رنگي ڇڏيو آ. ڇڏيو آ. بيشڪ سبحان الله سبحان الله بيشڪ بيشڪ بيشڪ. ڇو سرڪار به اسان جا، ڇو اسان سرڪار مدينه جا، ڇو دلبر نبي اسان جا، اسان دلبر نبي جا. بآواز بلند چئو ته دلبر نبي جي گهر وارا اهل بيت اطهار به اسان جا، اسان اهل بيت اطهار جا. ته اي هلڙا ڍلڙا ياد رک صديق به اسان جو ته اسان صديق جا، فاروق به اسان جو ته اسان فاروق جا، عثمان به اسان جو ته اسان عثمان جا، مولا علي مشڪل ڪشا به اسان جو ته اسان مولا علي مشڪل ڪشا جا. آواز بلند چئو جو اسان سچا حيدري آهيون، جو اسان سچا حيدري آهيون، اي دنيا وارا توکي مولا علي مشڪل ڪشا واري سيرت وارو رنگ توکي هن دور ۾ اگر ڏسڻو آهي ته قمبر دور نه ٿئي ته قمبر ۾ اچي مرشد حسين قمبر واري جي غلامن کي اچي تون ڏس. اگر توکي امام حسين عالي مقام جي سيرت وارو رنگ، امام حسن جي سيرت وارو رنگ، تمام اهل بيت اطهار ڪربلا وارن جي سيرت وارو رنگ توکي ڏسڻو آهي ته مرشد حسين تون قمبر واري کي اچي ڏس. اگر توکي سرڪار مدينه شهنشاهه مدينه جي نور جي هڪ جهلڪ، جهلڪ کي ڪاوڙ جو نه جهلڪ چئبو آ، سيرت کي جهلڪ چئبو آ، جهڙي طرح اعليٰ حضرت ارشاد فرمايو آ، تيري نسل پاڪ ۾ هي يا رسول الله. تيري نسل پاڪ مين هي بچا بچا نور ڪا تو هي عين نور يا رسول الله تيرا سب گهرانا نور ڪا. سبحان الله سبحان الله سبحان الله. جو اسان جو آقا به نور آواز بلند چئو جو اسان جو آقا به نور آواز بلند چئو پنهنجي عقيدت جو اظهار ڪيو جو اسان جو آقا به نور جو مولا علي به نور. مولا علي به نور، اما خاتون جنت به نور، اما خاتون جنت به نور، امام حسن به، امام حسن به نور، امام حسين به، امام حسين به، ڪربلا وارا به، جو ڪربلا وارا به، ڪربلا وارا به، جو يا رسول الله اسان جو اهو عقيدو آ، انشاء الله اسان جو بنياد مضبوط آ، يا رسول الله اسان جو عقيدو. رهندو ته يا رسول الله قيامت تائين جيڪي سيد آل رسول اولاد علي ايندا اهي به نور. چؤ اهي به نور، چؤ اهي به نور، اهي به نور، پوء چوڻو پوندو مرشد حسين قمبر وارو به نور. سبحان الله سبحان الله نور نور. مرشد حسين قمبر واري جي جهلڪ، سرڪار جي عشق وارو رنگ پنهنجي مرشدن ڪريمن مان نظر ايندو آ نه؟ ايندو آ نه؟ دنيا وارن کي مان چوندو آ اي دنيا وارا تون در در دنيا جا گهمي ڏس توکي ههڙي سيرت ههڙي سيرت وارو چهرو ههڙي سيرت ههڙي صورت توکي ڪاٿي به نه ملندي، توکي ملندي ته قمبر ۾ توکي ملندي. سبحان الله سبحان الله سبحان الله. تو هي نور تو هي نور اکيون بند ڪري ٻه ٽي سيڪنڊ کوليندؤ ته سرڪار جو نور مرشدن ڪريمن جي چهري مان نظر ايندو جهڙي طرح سرڪار فرمائن ٿا. جهڙي طرح سرڪار فرمائن ٿا، اتقوا فراست المومن فانه ينظر بنور الله. سرڪار ڇا فرمايو، مومن جي فراست کان، الله جي اڪمل ولي جي فراست کان ڊڄو، اهو مؤمن ڏسندو آهي ته الله جي نور سان ڏسندو آهي. جڏهن الله جي نور سان ڏسندو آهي ته پوء سرڪار جو نور الله جي ڪامل اڪمل ولي مان نظر نه ايندو ته ڪنهن مان نظر ايندو؟ سبحان الله سبحان الله. پر جڏهن پر جڏهن جڏهن سرڪار جي غلامن جو ايڏو شان آ، سرڪار جي آل جو ايڏو شان آ ته سرڪار مدينه، شهنشاهه مدينه جو ڇا شان هوندو اندا. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. ته جڏهن دنيا وارن جي نظر، توهان ته سڀ پنهنجا آهيو، پر جڏهن دنيا وارن جي نظر مرشدن ڪريمن جي چهري تي پوندي آ، تعارف جي ضرورت ناهي هوندي، جڏهن چهري تي نظر پوندي آ ته از خود دل مان هي آواز جاري ٿيندو آ، الله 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 الله. تڏهن ته سرڪار مدينه، شهنشاهه مدينه فرمايو آ ته الله جي ڪامل اڪمل ولي جي نشاني اها هوندي آ، جڏهن الله جي ڪامل اڪمل ولي جي چهري تي نظر پوندي آ، اذا رؤوا ذڪر الله، جڏهن الله جي ڪامل اڪمل ولي جي چهري تي نظر پوندي آ ته از خود دل مان زبان مان هي آواز جاري ٿيندو آ، الله الله الله. الحمدلله الله تعالي هر خوبي هر ڪمال رکيو آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکيو آهي. سبحان الله سبحان الله. اسان جا مرشد ڪريم سخي به آهن. سخي آهن. اسان جا مرشد ڪريم سخي به آهن. اسان جا مرشد ڪريم صابرين به آهن. اسان جا مرشد ڪريم صابرين به آهن ته اسان جا مرشد ڪريم بهادر به آهن. بيشڪ بيشڪ سبحان الله سبحان الله. تڏهن ته دنيا وارن کي چوندو، توکي سرڪار جو عشق سکڻو آهي ته قمبر واري ڪامل اڪمل مرشد کان تون سک. هي غلامن جو شان، هي غلامن جو شان ته صديق جي صداقت، سچائي وارو رنگ، عمر جي عدالت، عدالت وارو رنگ، عثمان جي سخاوت، سخاوت وارو رنگ، مولا علي جي شجاعت، شجاعت وارو رنگ هن دور ۾ نظر ايندو آهي ته مرشد حسين قمبر واري مان نظر ايندو آهي. بيشڪ سبحان الله سبحان الله سبحان الله. تون جهلڪ تي رنگ تي ڪاوڙ جو نه ظاهر ڳالهه آ جنهن جو آقا به سخي هوندو ته ان جا غلام به سخي هوندا جنهن جو بابو جنهن جو بابو سخي هوندو ته ان جي آل اولاد به سخي هوندي اها آهن. بابي جي خوبي اولاد مان نظر ايندي آ. سيد معنيٰ سردار، سيد معنيٰ سردار، سيد معنيٰ سخي، سيد معنيٰ صبر وارو، سيد معنيٰ بهادر. اهي سڀ خوبيون، سڀ ڪمال الله تعاليٰ هن دور ۾ رکيا آهن ته اي دنيا وارا مرشد حسين قمبر واري ۾ رکيا آهن. رکيا آهن. سڀ چئو سبحان الله، سڀ چئو الحمدلله، سڀ چئو الحمدلله، سڀ الله جو ڪرم، سڀ الله جي عطا آهي، سڀ الله جا ڪرم آهن. سڀ تعريفون الله تعالي جي لاء. جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. چو الله وحده باواز بلند چئو الله وحده لا شريڪ. جو الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام سرڪار عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب الله تعالي پنهنجي پياري حبيب کي وڏو شان وڏو مقام عطا فرمائي هن دنيا جي تخت تي مبعوث فرمايو آهي. هي به اسان جو عقيدو هي به اسان جو عقيدو آ ٻڌو سرڪار جي صدقي ايمان مليو باواز بلند چئو سرڪار جي صدقي ايمان مليو سرڪار جي صدقي قرآن مليو سرڪار جي صدقي رمضان مليو سرڪار جي صدقي رحمان مليو سرڪار جي صدقي الله تعالي هن امت تي تمام ڪرم تمام مهربانيون فرمايون آهن سڀ سرڪار جي صدقي آهي. قد افلح من تزڪا. الله تعالي جي هڪ اهڙي نعمت آهي جنهن جي تلاش هر هڪ کي هوندي آهي. ان نعمت جو نالو آهي ڪاميابي. هر ڪنهن کي تلاش هوندي آهي نه ڪاميابي جي ته مان ڪامياب ٿيان. ان نعمت جو نالو آهي ڪاميابي. ڪوئي مالدار ٿيڻ، ڪوئي مالدار ٿيڻ، ڪاميابي سمجهي ٿو، ڪنهن جي نزديڪ تخت و تاج جو مالڪ هجڻ ڪاميابي آهي، ڪوئي سمجهي ٿو ته وڏي عهدي تي پهچڻ ڪاميابي آهي. جيڪڏهن مالدار هجڻ ڪاميابي هجي ها، وڏو ڪامياب قارون هجي ها. جيڪڏهن مالدار هجڻ ڪاميابي هجي ها ته وڏو ڪامياب قارون هجي ها، ڇو جو اهو وڏو مالدار هيو. جيڪڏهن تخت و تاج جو مالڪ هجڻ جيڪڏهن تخت و تاج جو مالڪ هجڻ ڪاميابي هجي ها ته نمرود وڏو ڪامياب هجي ها. ڇو جو اهو نمرود روء زمين جو بادشاهه هيو. جيڪڏهن وڏي عهدي تي پهچڻ جيڪڏهن وڏي عهدي تي پهچڻ ڪاميابي هجي ها ته يزيد پليد جو ملعون يزيد ملعون ڪامياب هجي ها. ڇو جو اهو وڏو عهديدار بڻجي ويٺو. ڇو جو اهو وڏو عهديدار بڻجي ويٺو هو. پر انهن سڀني تي هميشه صدين کان، سالن کان، صدين کان لعنت وسندي رهي ۽ لعنت وسندي رهندي. چؤ يزيد تي لعنت، يزيد تي لعنت، يزيدين جي حامي تي به لعنت. يزيد جي حامين تي لعنت. معلوم ٿيو ته ڪاميابي ڪا ٻي شيء آهي. ڪاميابي ڪا ٻي شيء آهي. جنهن کي الله تعاليٰ ڪاميابي فرمائي اها حقيقي ڪاميابي آهي. جنهن کي الله تعاليٰ ڪاميابي فرمائي اها حقيقي ڪاميابي آهي. جنهن کي الله تعاليٰ قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد فرمائي ٿو. اها ڪهڙي ڪاميابي آهي؟ الله تعاليٰ فرمائي ٿو، قد افلح من تزڪيٰ، قد افلح من تزڪيٰ، تحقيق اهو ڪامياب ٿيو، اهو مراد کي پهتو، جنهن پنهنجي دل جو تزڪيو ڪيو، جنهن پنهنجي دل کي پاڪ ڪيو، وذڪر اسم ربه فصلّٰ. جنهن پنهنجي رب جو نالو وٺي، جنهن پنهنجي رب جو ذڪر ڪري نماز ادا ڪئي. هن آيت ڪريمه ۾ الله تعالي حقيقي ڪاميابي جو ڏس ڏئي رهيو آهي. هر انسان کي هر انسان ڪاميابي کي تلاش ڪري رهيو آهي هر انسان ڪاميابي کي تلاش ڪري رهيو آهي پر الله تعالي فرمايو حقيقي ڪاميابي دنيا و آخرت جي ڪاميابي ان مؤمن کي ئي حاصل ٿيندي جيڪو مؤمن پنهنجي دل کي بري عقيدي کان پاڪ ڪندو جيڪو پنهنجي دل کي بري تصور کان پاڪ ڪندو جيڪو پنهنجي دل کي بري ارادي کان، بري صحبت کان پاڪ ڪندو، جيڪو پنهنجي دل کي هر برائي کان پاڪ ڪري پنهنجي دل ۾ الله جو ذڪر ڪندو رهندو، سرڪار جي محبت سان پنهنجي دل کي پاڪيزه بڻائيندو ۽ جيڪا نماز سرڪار عليه الصلوة والسلام سيکاري آهي ان مطابق صحيح نماز ادا ڪندو رهندو ته اهو مؤمن ئي ڪامياب ٿيندو، ان مؤمن کي ئي دنيا و آخرت ۾ حقيقي ڪاميابي حاصل ٿيندي. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ حيدري مرشد حسين شير حسيني. قد افلح من تزڪا. تحقيق اهو ڪامياب ٿيو، اهو مراد کي پهتو، جنهن پنهنجي دل جو تزڪيو ڪيو، پنهنجي دل کي پاڪ ڪيو، پنهنجي دل کي پاڪ ڪيو. الله حضور قبله عالم مرشدن ڪريمن يا امدا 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 امدا. نعري جو جواب زور سان نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري مرشد حسين رهبر حسين تنهنجو پيارو منهنجو پيارو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله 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 الله. الله الله سبحان الله سبحان الله الله سڀني دوستن کي مبارڪون مرشدن ڪريمن جي آمد جون زيارت جون ديدار جون برائي مهرباني سڀ ويهي رهو جلدي جلدي ويهي رهو حضرت قبلا سائين صاحبزادن جو بيان جاري ساري آهي اوهان سڀ ويهي رهو نه بابا سائين جيئن حڪم ٿئي مالڪن جو تيئن ويهي رهو دير نه ڪيو ويهڻ ۾. جلدي جلدي ويهي رهو جلدي جلدي ويهي رهو ويهي رهو ويهي رهو. قد افلح من تزڪا تحقيق اهو ڪامياب ٿيو، اهو مراد کي پهتو، جنهن پنهنجي دل جو تزڪيو ڪيو، جنهن پنهنجي دل کي پاڪ ڪيو. پاڪائي ٽن قسمن جي آهي. پاڪائي ٽن قسمن جي آهي. وهبي پاڪائي، ڪسبي پاڪائي، عطائي پاڪائي. وهبي پاڪائي ڄمندي ئي ڄام هجڻ. جڏهن مولا علي مشڪل ڪشا جي ولادت ٿي ته مولا علي مشڪل ڪشا پنهنجون اکيون نه پيا کولي. جڏهن سرڪار عليه الصلوة والسلام مولا علي جي مٿان آيا، جڏهن سرڪار مولا علي جي مٿان آيا ته مولا علي مشڪل ڪشا پنهنجون اکيون کوليون ۽ سرڪار جي چهري انور جي زيارت ڪئي. مولا علي کي الله تعالي ڄمندي ئي ڄام بڻايو آهي. اها آهي وهبي پاڪائي. ڪسبي پاڪائي ان کي چئبو آهي جيڪا پنهنجي ڪم تي موقوف هجي. الله ۽ الله جي حبيب جي فرمان تي عمل ڪندو رهي. پاڻ کي هر برائي کان، هر گناهه کان بچائي، هميشه نيڪي ۾ نيڪي ڪندو رهيو، اها آهي ڪسبي پاڪائي. نمبر 3 عطائي پاڪائي. عطائي پاڪائي جيڪا ڪنهن ڪامل جي نظر سان عطا ٿئي. عطائي پاڪائي جيڪا ڪنهن ڪامل اڪمل مرشد جي نظر سان نگاهه سان عطا ٿئي. جڏهن پنهنجي ڪامل اڪمل مرشد جي نظر ڪرم ٿيندي آهي ته دل پاڪيزه بڻجي ويندي آهي ۽ دل ۾ الله ۽ الله جي حبيب جي محبت جو نور پيدا ٿيندو آهي. بيشڪ سبحان الله سبحان الله. پوء پنهنجي ڪامل اڪمل مرشد جي نظر ڪرم سان ان مؤمن کي دنيا و آخرت جي حقيقي ڪاميابي حاصل ٿيندي آهي. اها آهي عطائي پاڪائي. دل ساري بدن جو بادشاهه. دل ساري بدن جو بادشاهه. جيڪڏهن دل صحيح آهي ته سڄو بدن صحيح آهي. جيڪڏهن دل مرده آهي ته سارو بدن مرده آهي. جهڙي طرح ڪو عاشق فرمائي ٿو، زندگي زنده دلي ڪا نام هي. مرده دل خاڪ جيا ڪرتي هين. دل جي صفائي دل کي زنده ڪرڻ آهي. دل جي صفائي دل کي زنده ڪرڻ آهي. پاڪ دل وارا، پاڪ دل وارا، اهل ذڪر وارا موت کان بعد به زنده هوندا آهن. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، بل احياء ولڪن لا تشعرون، مؤمن شهادت کان بعد به زنده آهي، ڇو جو اهو مؤمن پاڪ دل، صاف دل وارو آهي. ڇو جو اهو مؤمن پاڪ دل، صاف دل وارو آهي ۽ گندي دل وارو مرده جي مثل آهي. گندي دل وارو مرده جي مثل آهي. جهڙي طرح الله تعاليٰ فرمائي ٿو، اموات غير احياء، زنده ڪافر، زنده ڪافر مردن وانگر آهن. الله تعاليٰ ڇا ٿو فرمائي؟ ڪافر زنده آهن مگر انهن جي دل مرده آهي ته اهي به مردن وانگر آهن، زنده ناهن. ٻي جڳهه تي الله تعاليٰ فرمائي ٿو، انک لا تسمع الموتيٰ، اوهان انهن مرده دل ڪافرن کي الله جو ڪلام نٿا ٻڌائي سگهو. ڇو جو اهي مرده دل آهن، اهي مئل آهن. گندي دل جي گندي دل جي صفائي ٻن شين سان ٿيندي آهي. گندي دل جي صفائي ٻن شين سان ٿيندي آهي. نمبر 1 عبادت و رياضت. نمبر 1 عبادت و رياضت. نمبر 2 ڪنهن ڪامل جي نظر ڪرم سان. عبادت سان گندي دل جي صفائي، عبادت سان دل جي صفائي آهسته آهسته ٿيندي آهي، مگر ڪامل اڪمل مرشد جي نگاهه هڪ نظر سان ئي دل پاڪ صاف ٿي ويندي آهي. جهڙي جهڙي طرح گندي زمين جهڙي طرح گندي زمين ٻن شين سان پاڪ ٿيندي آهي. گندي زمين ٻن شين سان پاڪ ٿيندي آهي. پاڻي جي ڌوئڻ سان پاڻي جي ڌوئڻ سان ۽ سج جي روشني اهڙي طرح اسان جي دل اهڙي طرح اسان جي دل يا عبادت. عبادتن جي پاڻي سان، اهڙي طرح اسان جي دل يا عبادتن جي پاڻي سان پاڪ ٿيندي يا ڪنهن ڪامل اڪمل جي نوراني نظر سان پاڪ ٿيندي. سبحان الله سبحان الله سبحان الله. ان جو سرڪار حل ڏسيو آ. قد افلح من تزڪا تحقيق اهو ڪامياب ٿيو جنهن پنهنجي دل جو تزڪيو ڪيو. سرڪار فرمائن عن انس بن مالڪ قال قال رسول الله صلي الله عليه وسلم ان الشيطان واضع خطمه على قلب ابن آدم فان ذكر الله خلص وان نسي تقم قلبه فذلك الوسواس الخناس. روايت آهي انس بن مالڪ کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو شيطان آدم عليه السلام جي دل تي وسوسا پيدا ڪندو آهي. شيطان آدم عليه السلام جي دل تي وسوسا پيدا ڪندو آهي. جڏهن مؤمن الله جو ذڪر ڪندو آهي ته شيطان ڀڄي ويندو آهي ۽ جڏهن مؤمن الله جي ذڪر ڪرڻ کان غافل ٿيندو آهي ته شيطان ان جي دل ۾ داخل ٿيندو آهي. شيطان ان جي دل تي داخل ٿيندو آهي ۽ ان جي دل ۾ وسوسا پيدا ڪندو آهي. سرڪار فرمايو، اهو شيطان وسوسا وجهڻ وارو خناس بدبخت خبيث آهي. يعني ٻانهي جي دل يعني ٻانهي جي دل الله جي ذڪر سان پاڪ ٿيندي آهي. الله جي ذڪر ڪرڻ سان ٻانهو هر وسوسي کان بچي ويندو آهي. پوء ان مؤمن کي ئي حقيقي ڪاميابي حاصل ٿيندي آهي. سبحان الله سبحان. پوء ان مؤمن کي ئي حقيقي ڪاميابي حاصل ٿيندي آهي. سرڪار جي حديث سرڪار فرمائن ٿا، عن عبد الله ان رجلا قال يا رسول الله ان شرائع الاسلام ان شرائع الاسلام قد قد كثرت علي فاخبرني بشيء اتشبث به قال لا يزال لسانك رطبا من ذڪر الله. روايت آهي حضرت عبدالله هڪ شخص عرض ڪيو سرڪار جي خدمت ۾ هڪ شخص عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم اسلام جي احڪامن ادا ڪرڻ کان بعد اسلام جي احڪامن کي ادا ڪرڻ کان بعد مون کي ڪا اهڙي شيء ٻڌايو جنهن کي مان هميشه ادا ڪندو رهان. سرڪار فرمايو، تنهنجي دل، زبان هر وقت ذڪر الاهي سان تر رهڻ گهرجي. يعني سرڪار فرمايو، تنهنجي دل جو تزڪيو تڏهن ٿيندو، تنهنجي دل جو تزڪيو تڏهن ٿيندو جڏهن تنهنجي دل، زبان الله جي ذڪر سان مشغول رهندي. ۽ سرڪار جي ٻي حديث آ سرڪار فرمائن ٿا، عن ابي موسيٰ قال قال رسول الله صلي الله عليه وسلم مثل الذي مثل الذي يذڪر ربه والذي لا يذڪر ربه مثل الحي والميت. روايت آهي ابو موسيٰ کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، پنهنجي رب جو ذڪر ڪرڻ وارو مؤمن، سرڪار ڇا فرمايو، پنهنجي رب جي ذڪر ڪرڻ وارو مؤمن زنده جي مثال آهي، زنده جي مثال آهي، اڳتي سرڪار فرمائن ٿا، پنهنجي رب جو ذڪر نه ڪرڻ وارو شخص مرده جي مثال آهي. يعني جيڪو مؤمن پنهنجي رب جو ذڪر ڪندو رهي ٿو، ان جي دل زنده ٿيندي آهي. الله جي ذڪر سان، الله جي ذڪر سان ان مؤمن جي دل جو تزڪيو ٿيندو رهي ٿو، پوء ان ٻانهي کي ئي ڪاميابي حاصل ٿيندي آهي. ان ٻانهي کي ئي ڪاميابي حاصل ٿيندي آهي. قد افلح من تزڪا وذڪر اسم ربه فصلي. آخري مان حديث بيان ڪندم. سرڪار فرمائن ٿا. عن ابن عمر قال قال رسول الله صلي الله عليه وسلم اڪيس المؤمنين اڪثرهم ذڪرا واحسنهم للموت استعدادا اولئک الاڪياس. روايت عبدالله بن عمر کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو. مؤمنن مان عقلمند اهو آهي جيڪو سڀ کان زياده الله جو ذڪر ڪرڻ وارو آهي ۽ سٺي طريقي سان آخرت جي تياري ڪرڻ وارو آهي، اهو ئي سڀ کان زياده عقلمند آهي. يعني جيڪو مؤمن الله جي ذڪر سان دل جو تزڪيو ڪندو ۽ نيڪ اعمال سان آخرت جي تياري ڪندو، ان مؤمن کي ئي حقيقي ڪاميابي حاصل ٿيندي. جهڙي طرح الله تعالي فرمائي ٿو، جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، انما تنذر الذين يخشون ربهم بالغيب اقاموا الصلاة ومن تزڪي فانما يتزڪي لنفسه. جيڪي پنهنجي رب جو خوف رکن ٿا، منهنجا حبيب تنهنجو ڊڄڻ انهن کي فائدو ڏيندو، جيڪي پنهنجي رب جو خوف رکن ٿا، نماز قائم ڪن ٿا ۽ جن پنهنجي دل جو تزڪيو ڪيو، جنهن پنهنجي دل کي پاڪ صاف ڪيو، يعني اهي مؤمن ئي سرڪار جي فرمان تي صحيح صحيح عمل ڪندا، جن پنهنجي دل کي پاڪيزه بڻايو. جنهن پنهنجي دل کي پاڪيزه بڻايو. بد عقيدگي کان دل پاڪ ٿي، اهي مؤمن الله تعالي جو خوف رکي نماز ادا ڪندا رهيا ۽ سرڪار جي سنت تي صحيح صحيح عمل ڪندا رهيا. سرڪار جي سنت تي صحيح صحيح عمل ڪيائون ته الله تعالي انهن مؤمنن سرڪار جي صدقي دنيا و آخرت جي حقيقي ڪاميابي عطا فرمائيندا. انهن مؤمنن کي سرڪار جي صدقي الله تعالي حقيقي ڪاميابي عطا فرمائي. نعري تڪبير. هيڏو گرمي آ عشق به حد ناهي گرمي تمام گهڻي آ پر عشق اڃا ان کان وڌيڪ آ. گرمي ۾ ماڻهو ٺپا ناهي کائيندو، عشق ۾ ماڻهو ٺپا کائيندو آ. گرمي تڙپائيندي ناهي، عشق تڙپائيندو آهي. اڄ اهڙو ته نعري جو جواب ڏيو. اي اسان جي الله اڪبر جي صدا بيت الله ۾، ڪعبة الله ۾ پهچي. هو ڪندا آهن لبيڪ اللهم لبيڪ توهان چئو الله اڪبر. نعري تڪبير صدا کي بلند ڪيو. حيدري آهيو نه حيدري آهيو نه حسيني آهيو نه ڪربلا واري امام حسين جا مريد آهيو نه ته الله اڪبر جي اهڙي صدا الله اڪبر جي صدا کي اهڙو ته بلند ڪيو ته هندستان وارن کي خبر پئي سرڪار جا سچا غلام سچا توحيدي اسلام سان سچي محبت ڪرڻ وارا آهن ته پاڪستان ۾ آهن. نعره تڪبير. نعره تڪبير. الله اڪبر. اگر هتي جنگ جو اعلان ٿئي، هتي جنگ جو اعلان ٿئي، آمريڪا هندستان ڇا آهي، دهلي ڇا آهي، خدا جو قسم آ، هي سرڪار مدينه شهنشاهه مدينه جا سچا غلام هي پئسن تي خريد ٿيڻ وارا نه ٿئي، هي الله جي ڪامل اڪبر ولي جي نظر سان خريد ٿيل غلام ٿئي، جڏهن جنگ جو اعلان ٿئي ته خدا جو قسم هنن غلامن جو سچن توحيدين جو سچن عاشقن جو هڪ قدم هڪ قدم پاڪستان سنڌ قمبر جي ڌرتي تي هوندو ٻيو قدم انشاء الله دهلي ۾ هوندو. نعري تڪبير الله اڪبر باواز بلند چئو الله اڪبر الله اڪبر الله اڪبر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت رسول الله يا رسول الله يا حبيب الله يا حبيب الله نعرہ رسالت نعرہ تحقیق چار يار چار يار ڪهڙا چار يار هاڻي اهو نعرو لڳندو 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 چيڪ ڪجو چيڪ ڪجو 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 اتان هلڙو ڍلڙو هجيو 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 ان کي به جاڳايو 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 هاڻي ان هستي جو نعرو لڳندو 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 سبحان الله ان هستي جو نعرو لڳندو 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 ان هستي جو نعرو لڳندو، مون کي چوڻ جي ضرورت ناهي، ڪنهن کي به چوڻ جي ضرورت ناهي، هي اها هستي آهي، جنهن جي نعري سان خبر پوندي آ، پنهنجو ڪهڙو آ، پرايو ڪهڙو آ، منافق ڪهڙو آ ته مؤمن ڪهڙو آ. نعري حيدري. نعرہ حيدري يا علي همارا علي همارا علي همارا سمجھو علي همارا من ڪنت مولا چو علي مولا علي مولا من ڪنت مولا علي مولا سرڪار فرمايو جنهن جو مان مولا آهيان ان جو علي به مولا آهي جڏهن سرڪار هر ايمان واري جا مولا آهن ته مولا علي به هر ايمان واري جا مولا آهن. من ڪنت مولا مان چوان من ڪنت مولا توهان چئو علي مولا من ڪنت مولا علي مولا من ڪنت مولا علي مولا من ڪنت مولا من ڪنت مولا من ڪنت مولا صديق جو مولا چئو علي مولا سرڪار صديق جا مولا آهن سرڪار صديق جا مولا آهن ته مولا علي به صديق جو مولا آهي صديق جو مولا صديق جو مولا صديق جو مولا فاروق جو مولا فاروق جو مولا عثمان جو مولا عثمان جو مولا مولا هر صحابي جو مولا علي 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 هر صحابي جو مولا هر. جو مولا، هر تبع تابعي جو مولا، هر ولي جو، هر ولي جو، هر ولي جو، اري دستگير جو مولا، دستگير جو، سڀ جو مولا، مولا مولا علي، دستگير جو، دستگير جو، دستگير جو۔